نحمده ونصلي على رسوله الكريم۔ اما بعد۔ یک سوالے مئے پلوا سنگتاں دیم داتہ۔ آ سوال ہمیش ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وتی حیات طیبہ اندرا، وتی مبارکیں زندگی اندرا کوئی وختے ءَ سگرا سردری ءَ نشتہ یا جزدہ یا وتی سگر سردر کھدئی یا وتی سگر نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہر وخت ءَ ڈھکدہ۔ تہ ہمے سوال مئے پلوا آتکہ۔ تہ اے سلسلہ عرض اشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہر وخت ءَ وتی سگر ڈھکد، یا گوں پاگا یا گوں ٹوپیا۔ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وتی سر مبارک سردر نہ ہوت، بلکہ پابندی ءَ گوں سگر مبارک ڈھکدی۔ اے دور اندرا کڑدے حضرات کہ استیں، خاص طور سگرا سردر کناں و ہمشیا وتی نشانی یا شعار ٹاہیناں کہ چونادہ ما پجار جیوں کہ مئے تاں جماعت ءَ گوں تعلقیں، ہمے ذریعہ ءَ گوں مئے تعارف بی، مئے سر کہ سردر باں، گڈا مارا مردم پوہ باں کہ ایشانی تاں جماعت ءَ گوں وابستگی ایں۔ ہمے طریقہ استعمال کنگ ءَ ہما جماعت کہ آں وتارا سلفی جماعت گوشگ ءَ یا جماعت اہل حدیث گوشگ ءَ۔ تو سلفی حضرات و اہل حدیث حضرات سگرا سردری جزاں گیشترا۔ و آنگا تنی ہما کہ بے دینیں مردماں، ہما تہ سگرا سردری جزاں کہ آہارا دین ءِ پرواہ چی نہ، دین ءِ اہتمام چی نہ، لیکن اے مردمارا سلفی حضرات و اہل حدیث حضرات اشارا دین ءِ اہتمام ایں، دین ءِ پابندی ایں۔ آں باقاعدہ ریشاں دے اشتیاں، باقاعدہ وتی جراں دے بیڑیاں جو برزا کھدیاں۔ تہ ہمے گونڈیں جراں جانا کھدیاں و ریشاں باقاعدہ اشتیاں۔ تہ ہمے دینداریں مردماں دین ءِ اہتمام ءَ کھدیاں۔ تہ ہمے مردم کہ وتی سگرا سردر کناں، تہ شاہ مرگا مسمجھے کہ ہمے چو پہ نادانی ءَ یا ناپوہی ءَ پہ سگرا سردر کھدیاں، بلکہ ہمے مردم ہمشیا وتی شناخت، وتی تعارف ءِ نشانی سمجھگاں کہ چونا مارا مردم پجاراں کہ ایشانی وابستگی گوں اہل حدیث جماعت ایں۔ چونکہ ہمے سبز پاگیں لشکر تیا تہ دین ءِ پابندی کناں، پاگا دے بنداں، ریشاں دے کلاں، و ہر اعتبار ءَ آہانی حلیہ، آہانی پوشاک ہما دینداری والائیں، لیکن آ وتی شلواراں بھیڑیاں جہل کناں کہ ہنچو نواں مردم بھلاں کہ اے دے دیوبندی آں۔ و دیوبندی تبلیغ والا پچے کہ وتی شلواراں بھیڑیاں برز کناں، تہ ایشاں ہمے نشانی ٹاہینتہ کہ چونا مارا مردم پجاراں، مئے شناخت بی، مئے تعارف بی کہ اے تبلیغ والا نیاں، اے بریلوی آں۔ ہمے وجہ ءَ آں وتی شلواراں بھیڑیاں جہل کناں۔ توڑیں کہ ہمے جائز نہ، گڈے دے ہمرگا کناں کہ چونا دہ ما پجار جیوں کہ ما بریلوی اوں، ما دیوبندی نہ اوں۔ تہ ہمے رنگا اہل حدیث حضرات کہ استیں، آں دے سگرا سردر کناں کہ چونا دہ مارا مردم پجاراں کہ ما اہل حدیث اوں، ما دیوبندی نہ اوں۔ تہ مسئلہ ہمیش ایں کہ ہمے دینداریں طبقہ کہ سگرا پدر کنگ ءَ ایں، ہمیشانی گورا چے ثبوت ایں، چے دلیل ایں؟ یعنی نبی صلی اللہ علیہ وسلم ءَ وتی سر مبارک سر در کھدا وقتیا۔ تو اے سلسلہ ما ہمے اہل حدیث حضرات ءَ دے کوشش کھدو، پولدو، ٹک کھدا، حدیث ہچی نہ ملدیش۔ آخرا ہما حج والائیں حدیث آرتش کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ حج موقع سگر سر در دے کھدا، سر دریا نماز دے پڑھتی احرام حالتا گوں، تو ہمے وجہ جا ہمے ثابت ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ سر سر در کھدا، انگا نہ کہ سگر سر سر در نہ ہوتی۔ لیکن ایشی باروا الشیخ البانی رحمہ اللہ کہ اہل حدیثانی وقت ءِ یک مزائیں امامے و واقعی یک علمی شخصیتے و یک امام حیثیت نی وتی دور اندرا، آہیا لکھدا، لم ينقل لنا أنه مشى أو صلى أو خطب حاسرا رأسه۔ البانی رحمہ اللہ فرمائنگے کہ مئے گورا کسا ہمے ٹوک نقل نہ گوثا، یعنی کوئی حدیث اندرا مارے اے ٹوک نہ ملتا کہ نبی صلی اللہ علیہ وسلم سگرا سر دریا جز ہدا یا سگرا سر دریا نماز پڑھتی یا سگرا سر دریا کوئی خطبہ پڑھتی۔ ہمے ٹوک مئے گورا نہ پجھدا، کسا نقل نہ گوثا، کوئی حدیث اندرا، کوئی روایت اندرا نیاتکا۔ اے تا شیخ البانی ٹوکیں۔ گڑتو سعودی ءِ یک مزائیں عالمے، مزائیں مفتی ءِ کہ آہی نام ءِ الشیخ عبداللہ الفوزان۔ آہی آ کہ استیں یک کتابے لکھدا کہ آہی نام ءِ فتاوی شرعیہ۔ فتاوی شرعیہ۔ ہمے کتاب ءِ جلد نمبر 1، صفحہ نمبر 248 اندرا لکھدی کہ ولم ينقل إلينا ولا عرف عنه صلى الله عليه وسلم، کہ مئے پلوا ہمے نقل نہ پجھدا، ہمے روایت ما نیثہ ہچ ہندا، و ہمے رنگا نہ ہمے تعارف کنی جیثہ کہ نبی صلی اللہ علیہ وسلم فی غیر حجه و عمرته، حج و عمرہ جو سوا دومی موقع یا انه جلس بین اصحابه، کہ آں وثی صحابہ کرام پجیا، یعنی نبی صلی اللہ علیہ وسلم حج عمرہ موقع جو بغیر وثی صحابہ پجیا یوما من الایام، کوئی دے روشیا صحابہ پجیا نشتہ، او مشى فی الطریق، یا کوئی دگ یا جز دا، او خطب، یا کوئی خطبہ پڑھتی، او استقبل الوفود، یا کوئی وفد دری آتکگیں مردمانی بیادشاتکی کھدی، استقبال کھدی، وهو حاسر الرأس، کہ نبی صلی اللہ علیہ وسلم سگر سر در۔ یعنی ہمے کاراں یکے دے سگرا سر دریا نبی صلی اللہ علیہ وسلم نہ گوثہ۔ حجا عمرہ وقتا جو بغیر نئے وثی صحابانی پجیا سگرا سر دریا نشتہ، نئے دگیا سگرا سر دریا جزدہ، نئے خطبہ سگرا سر دریا پڑھتی، نئے کوئی دری آوخیں لشکرے دراہے کھدی، استقبال کھدی سگرا سر دریا۔ ومن ادعى ذلك فعليه البرهان، اگر کسے دعویٰ کنگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم سگر سر در کھدا، تہ ہماہی آرا دلیل آرگی بی۔ مطلب ہمے ٹوکے دلیل نیستیں، ثبوت نیستیں۔ اشیا سعودی ءِ یک مزائیں مفتی ءِ کہ آہی جند تعلق دے گوں سلفی جماعت ءِ، لیکن آہی ہمشی تردید کھدا کہ نبی صلی اللہ علیہ وسلم ہچ وقتا وثی سگر سر در نہ گوثہ۔ اشی ءَ علاوہ امام ابن القیم رحمہ اللہ کہ آں دے وثی وقت ءِ یک مزائیں عالمے و امامے بیتہ، آہی ءَ دے لکھدہ کہ النبي صلى الله عليه وسلم ما كان يمشي حاسر الرأس، کہ نبی صلی اللہ علیہ وسلم سگرا سر دری نہ جزث، اے ٹوک لکھدا ابن القیم ءَ وتی کتاب الطرق الحکمیہ، الطرق الحکمیہ، ہمے کتاب ءِ اندرا ابن القیم ءَ لکھدا کہ نبی صلی اللہ علیہ وسلم سغرا سردری نہ جزت۔ تا ادا جو معلوم بیت کہ نبی صلی اللہ علیہ وسلم وتی زندگی ءَ، وتی حیات طیبہ سغرا سردری ءَ نہ جزدا۔ باقی سلفیاں، سلفی حضرات ءَ تمام کوشش ءِ باوجود یکے حدیثے ہمے باروا آرگ ءِ کوشش کھدا کہ ابن عساکر ءَ ہما حدیث آڑتا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وختے وختے وتی ٹوپی کشت و اگا ایر کت کہ چونا دہ نماز ءِ وختا دومی مردماں را نبی صلی اللہ علیہ وسلم ءِ اگا پہ لانگو کنگا کوئی مشکلات درپیش مئے، کوئی دشواری موی، پچے کہ نمازی اگا تہ لانگو کنگی نہ، صرف ہمے صورتا اگا لانگو کت کنت نمازی اگا کہ نمازی وتی اگا یک شے ایر کن، ہماہی ءَ را عربی ءَ گوں گوشاں السترہ، کہ اگر نمازی ءَ کوئی سترہ وتی اگا ایر کھدا، شے ایر کھدا، گڈ مردم آہی اگا ہما ایر کھدا شے دری وٹا پہ لانگو کھدا کنا۔ تا ابن عساکر ءَ یک حدیثے آڑتا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وختے وختے وتی ٹوپی اگا ایر کھد، چونا دہ مردماں را تکلیف موی، اگا لانگو کنگا پہ مردم تنگ موی آں، بلکہ سہولتا گوں اگا لانگو کد کناں۔ تا اے حدیثا ژدے ہمے اہل حدیث حضرات ءِ دعوی ثابت نویگ ایں۔ پچے کہ اول تہ ہمے حدیثا را بالاجماع کل محدثین کراما ضعیف قرار داتا۔ تہ یک ضعیفیں حدیثے آ ژہ کوئی شے ثابت نوی۔ تہ ہمے وجہ آ ژہ اے حدیثا اہل حدیث حضرات ءِ دعوی ثابت کد نہ گوتا کہ نبی صلی اللہ علیہ وسلم سغرا سردریا نماز پڑھتے یا جزت۔ دومی ایش کہ دومی حدیثانی اندر آتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وتی سر مبارک دو شے ءَ گوں ڈھکت۔ یکے ٹوپی سغر ءَ کھدی، گڑا ٹوپی آ ژہ سر برا پاگ ءَ بستی۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ءَ سغر ءِ ڈھکگا پہ دو شے استعمال کت۔ تو گڑا اے داتا یک شے کشگ ءِ ذکر پیدا گئے کہ ٹوپی کشت و ایر کھدی۔ آں دے پہ یک ضرورت ءِ واسطہ پہ کہ ہمے دا راجح ہمے ٹوکا کہ نمازیاں را تکلیف موی چونا ٹوپی ایر کنگ و آڈو کنگ ہمے جائز و چونا دے نمازیاں را تکلیف موی، ہمے یک خاصیں حالتے۔ دومی ہمیش کہ ہمے دا اے ٹوک تنیات کہ پاگ دے ایر کھدی۔ تہ ہمے شے تہ دواں۔ اگر کہ پاگ گڑت و سغر چکا ایر کھدی، ٹوپی کشت و اگا ایر کھدی، تہ ہمے دا سغر سردر بیگ تہ ثابت نویگ۔ صرف ٹوپی ءِ اگا ایر کنگ لفظا گوں ہمے ثابت نویگ کہ نی ٹوپی ایر کنگا گوں گڈ سغر سردر بیتہ۔ پچے کہ ٹوپی آ ژہ سوا دومی پاگے یا مرگیں شے دے تہ پاگا بندے دے گڑا سغر تہ ڈھکدی استیں۔ تہ اے دے یک ہمرگیں ضعیفیں حدیثے، ہمے رنگیں مبہمیں حدیثے کہ اے صاف صاف کھدو کوئی ہمرگیں ثبوتا نہ دیگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم سغر سردر کت۔ ہمے واسطہ پہ آخرا مجبور بیتو اہل حدیث حضراتا ہما حدیث دلیل طورا پیش کھدا کہ احرام حالتا گوں نبی صلی اللہ علیہ وسلم سغر سردر کھدگ۔ تو ہمے تہ ظاہر ہے کہ احرام حالتا گوں صرف سغر سردر کنگ اجازت تہ نہ، بلکہ واجب ہیں۔ ہمے دا تہ حکم ہمرگیں کہ سغرا سردر کنے۔ تو بہرحال نبی صلی اللہ علیہ وسلم احرام حالتا سوا ہچ وقتا وتی سغر مبارک سردر نہ کتہ۔ ہمے وجہ ءَ مسلمانانی واسطہ دے پہ صرف احرام حالتا ما سغر سردر کنگی، دومی حالتا ما اگر سغر سردر کتہ مسلماناں، تہ آ سنت خلاف کنگاں۔ اشی ءَ علاوہ ادا دومی ہمے سوال پیدا بیگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم آ تہ وتی سر مبارک سردر نہ کتہ۔ پر سراسر دریا نماز پڑھگ ءِ چے حکم ایں؟ تو اے باروا آتکئی ایں کہ اصل مسئلہ ہمیش ایں کہ سراسر دریا نماز پڑھگ صرف مکروہ تنزیہی ایں، یعنی ہمے عمل ناپسند ایں کسے سراسر دریا نماز پڑھی۔ باقی اے نہ کہ اصل حرام ایں یا یکسر شریعت خلاف ایں یا مزائیں گناہ کبیرہ ایں، اے رنگیں مسئلہ نہ ایں۔ سراسر دریا انسان بوقت ضرورت نمازا پڑھت کنت۔ وجہ ہمیش ایں کہ کسا دے مرد سغرا را آہی ءِ ستر، آہی ءِ شرمگاہ شمار نہ گوتہ۔ ہمے وجہ ءَ چونکہ مرد ءَ را ستر ڈھکگ ضروری ایں نماز ٹائما، تہ اے ستر لافا پچے کہ نیاگ ایں، تو اشی ءِ کوئی وجوب حکم یا ضروری حکم نہ کہ سغر ڈھکگی، بلکہ اے یک مستحبیں و جوائیں و سہنائیں عملے کہ مردم سغرا ڈھکی۔ ہمے سلسلہ یک آیتے آ جو علماء کرام استدلال فرمائتا، آ آیت اندرا اللہ تعالی فرمائتا، اے سورۃ الاعراف آیت نمبر 31 ایں، یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد۔ اے آیت ترجمہ اش ایں کہ اے آدم اولاد، ہر نماز وقتا زینتا اختیار کنے۔ تو علماء کرام فرمائتا کہ سغر ڈھکگ دے زینتا گوں شماریں۔ گویا کہ اے آیتا جو معلوم بیتا کہ نمازی آ را نماز وقتا وتی سغر ڈھکگی، پچے کہ اللہ زینت حکم فرمائتا۔ سغر سر دری کہ استیں ہمے زینت خلاف ایں۔ ادا جو علاوہ ابن تیمیہ رحمہ اللہ مجموعہ فتاوی اندرا، جلد نمبر 22، صفحہ نمبر 117 اندرا یک روایت آڑتا کہ قال ابن عمر لغلامه نافع، کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ وتی خادم حضرت نافع رحمہ اللہ را فرمائتا، لما رآه يصلي حاصرا، چوکہ دیتی کہ آ سغرا سر دریا نمازا پڑھگیں، یعنی عبداللہ بن عمر رضی اللہ عنہما چوکہ دیتا کہ حضرت نافع رحمت اللہ علیہ سغرا سر دریا نمازا پڑھگیں، تا گڑا چے گوشتی؟ أرأيت لو خرجت إلى الناس كنت تخرج هكذا؟ حالا دے کہ اگر تہ مردمانی گورا شتینے، کسے آ گوں ملاقات کنگا شتینے، گڑا تہ ہمرگا سغرا سر دریا درکتو ہماہی آ گوں شد ملاقات کھدے مردماں گوں؟ قال لا۔ حضرت نافع فرمائنگے کہ نہ، اگر مردماں گورا روگی بیتیں تو ما ہمرگا سغرا سر دری نشتاں۔ قال فالله أحق من أن يتجمل له، أن يتجمل له۔ عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمائتا، گڑا اللہ تعالی زیادہ حقدار مردماں جو ودیک حقدار کہ تا آہی گڑا زینتا کن و سوہنائیں شکلے آ گوں و سوہنائیں نمونہ آ گوں اللہ اگا جک۔ مردماں اگا تا ہمرگا جکا پسند نہ کنگا، گڑا اللہ اگا تا تانگا ہمرگا جکگا سغرا سر دریا۔ تو ایدا معلوم بیتا کہ سرا سر دریا نماز پڑھگ اشی اندرا کراہت استیں۔ اے یعنی خلاف اولائیں۔ دومی گڑتو اگدے البانی رحمہ اللہ یک کتابے لکھتا، ہما کتاب نام تمام المنہ فی التعلیق علی فقہ السنہ۔ تو اے کتاب صفحہ نمبر 136 اندرا البانی رحمہ اللہ کہ آ وھدے سلفی علماء و اہل حدیث علماء مزائیں یک عالمے، آہی آ لکھتا، والذي أراه في هذه المسألة أن الصلاة حاصر الرأس مكروهة۔ علامہ البانی فرمانے کہ ما ہمے نتیجہ د پجدگاں تحقیق کنگا رندا کہ سغرا سر دریا نماز پڑھگ مکروہ ایں۔ وأما استدلال بعض إخواننا من أنصار السنة في مصر على جوازه، قياسا على حصر المحرم في الحج۔ فرمانے کہ باقی جماعت انصار سنت المحمدیہ، اے کہ است مصر ملکا و سودان ملکا یک جماعت مسلمانانی کہ آں دے اہل حدیث آں، آں دے، آہانی دے مسلک سلفی مسلک ایں۔ تو ہمے انصار سنت جماعتا لکھدا ہمے باروا۔ تہ علامہ البانی فرمانے کہ انصار سنتا کہ مصر ملکا ما گوشتہ کہ سگرا سردریا نماز پڑھگ جائز ایں، ہمے ٹوک چکا قیاس کھدو گوشتہ اش کہ سگرا سردریا نماز پڑھگ جائز ایں کہ احرام آگوں، حج احرام آگوں، سگرا سردریا نماز پڑھگی تو گڈا پیش و پدی دے پڑھگی ہمے ثابت بیتہ۔ انصار سنتا ہمرگا گوشتہ۔ تہ البانی آ لکھتہ کہ فمن أبطل قياس قرأته عن هؤلاء الإخوان، گوشتی اے کلاں ژہ دروغیں و گھٹیائیں و بیکاریں قیاسے۔ ہرچی کہ من قیاس دیثگاں، من مختلفیں قیاس دیثگاں، لیکن کل قیاساں ژہ اے غلطیں قیاسے۔ ہمے تانگا قیاس کھدیش کہ كيف والحصر شعيرة إسلامية۔ اے تانگیں قیاسے کہ احرام حالتا گوں سگر سردر کنگ یک اسلامی نشانی یے، ومن مناسكها التي لا تشاركه فيها عبادة أخرى۔ اے تہ حج ءِ یک ہمرگیں شے، ہمرگیں یک نشانی یے حج ءِ کہ دومی عبادتانی اندرا اے نئے، اے صرف حج ءَ گوں خاص ایں۔ اے تہ دومی عبادتانی نشانی یے نئے، اے تہ صرف حج ءِ نشانی ایں۔ ولو كان القياس المذكور صحيحا، اگر اے قیاس کہ انصار و سنت والاں کھدہ کہ احرام ءَ گوں سگر سردر بیگ ایں تو پیش و پدی دے سردر کنگی، اگر ہمے قیاس صحیح بیتیں، للزم القول بوجوب الحصر في الحج في الصلاة لأنه واجب في الحج۔ گڈ تہ نماز اندرا صرف سگر سردر کنگ جائز نہ، گڈ تہ ہمے ثابت بی گئے کہ نماز اندرا سگر سردر کنگ واجب ایں، پچے کہ حج اندرا تہ سگر سردر کنگ واجب ایں۔ تہ چوکہ نماز اندرا سگر سردر کنگ واجب نہ ایں، تہ گڈ اے واجب والائیں عمل ءَ ژہ تانگا قیاسا کھدو ہمشی ءَ ثابت کنگا۔ تہ علامہ البانی ءَ لکھتہ کہ اے بالکل باطلیں قیاسے، حج و عمرہ ءِ احرام ءِ سرا قیاس کنگ و سگرا سردریا نماز پڑھگ، اے غلطیں قیاسے، اے صحیح نہ ایں۔ مطلب تہ سگرا سردریا نماز پڑھگ علامہ البانی نزدیکا مکروہ ایں۔ و ہمے رنگا باقی علماء دے لکھتہ کہ سگرا سردریا نماز پڑھگ مکروہ ایں، لیکن سوال ہمیش ایں کہ نماز بیگ ایں یا نہ بیگ ایں؟ تہ نماز تہ بیگ ایں، پچے کہ ستر ڈھک دی ایں۔ سگر ستر ءَ گوں شامل نہ ایں، نماز بیگ ایں۔ لیکن ہمے رنگ کنگ ناپسندیدہ ایں و مکروہ ایں۔ تو مطلب اے بیتہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وتی زندانی ءَ، وتی حیات طیبہ اندرا ہچ وقتا دے سگر سردر کھدو نہ جزدہ، نہ نشتہ، نماز ہمے رنگا نہ پڑھتے سگرا سردریا سوائے احرام حالتا ژہ۔ تو امید ایں کہ مسئلہ سمجھا آتکا کہ سرا سردریا نماز پڑھگ مکروہ ایں، نماز بری چنا، نماز ختم نوی، نماز باطل نوی، نماز بی، لیکن ہمے عمل مکروہ ایں، ہمے عمل ناپسندیدہ ایں۔ تو اللہ تعالی مارا سمجھگے و نیکیں عملائیں کنگ توفیق عطا فرمائنا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔